السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہوں حافظ ابو سفیان نعمانی اور آپ دیکھ رہے ہیں نیو سے کلاسز۔ آج کی اس ویڈیو میں ہم بات کرنے والے ہیں قواعد کی، اور قواعد کے اندر جو چیپٹر چلنے والا ہے وہ ہے مترادف الفاظ، یعنی وہ الفاظ جو بولے تو ایک جیسے جاتے ہیں، ان کی آواز یکساں ہوتی ہے، یعنی آواز بولنے میں ایک جیسی ہوتی ہے، لیکن ان کے معنی جو ہے وہ تبدیل ہوتے ہیں، یعنی الگ الگ معنی ہوتے ہیں ان کے۔ تو بورڈ ایگزام میں یہ سوالات ادھکتر پوچھے جاتے ہیں کہ مترادف لفظ اس میں سے کون سا ہے، اور بچے اسی میں دھکمکا جاتے ہیں، پریشان ہو جاتے ہیں، کنفیوز ہو جاتے ہیں کہ یہ لفظ ہم سے کیسے پتہ چلے گا کہ کون سا لفظ صحیح ہے اور کون سا لفظ غلط ہے، کس حرف کا کون سے لفظ کا معنی یہ ہے اور کون سے لفظ کا معنی وہ ہے۔ تو یہ تمام کنفیوژن آج کی اس ویڈیو میں دور ہونے والا ہے۔ اگر آپ بھی بورڈ ایگزام کی تیاری کر رہے ہیں تو یہ ویڈیو آپ کے لیے اسپیشل ہے اور آپ کے لیے یہ اچھا بنے گا، کیونکہ اگر ہم یہ لفظ جان گئے تو کم سے کم 5 نمبر تو ہم کھینچ ہی لیں گے۔ تو آئیے، امید کرتا ہوں کہ ویڈیو ہمارے آپ لوگ کو پسند آتی ہوگی، تو ویڈیو کو لائک کر دیں، چینل کو سبسکرائب کر لیں اور اسے اپنے دوستوں کے پاس ضرور شیئر کر دیں۔ اور ایک مؤدبانہ درخواست یہ بھی ہے کہ یہ ویڈیو کو دیکھنے سے پہلے ویڈیو کی کوالٹی کو تھوڑا سا بڑھا لیا کریں۔ تو آئیے ہم اپنے سوالات کی طرف چلتے ہیں۔ یہاں پر ہم نے سب سے پہلے لکھا ہوا ہے مترادف لفظ، یعنی ہم معنی کا معنی ہوتا ہے ایک جیسا لفظ، لیکن الفاظ کیا ہوتے ہیں، اس کے معنی الگ الگ ہوتے ہیں۔ لفظ ایک جیسا ہوتا ہے، معنی کیا ہوتا ہے، الگ الگ ہوتا ہے۔ آگے لکھا ہوا ہم تلفظ و مختلف الفاظ معنی۔ مختلف کا معنی ہوتا ہے ایک، ہم تلفظ کا معنی ہوتا ہے ایک جیسے لفظ، لیکن کیا ہے یہاں پر وہ مختلف، یعنی اس کے الگ الگ کیا ہے، معنی ہیں، الفاظ بھی ہے اور معنی بھی ہم نے دیا ہوا ہے۔ تو یہاں پر جو ہم نے کیا لکھا ہے، بعض الفاظ ایسے ہیں، یعنی کچھ لفظ ایسے ہیں جن کو بولا ایک ہی طریقہ سے جاتا ہے، یعنی بولنے میں وہ ایک ہی جیسا لگتا ہے، لیکن اس کا معنی بالکل کیا ہوتا ہے، الگ ہوتا ہے۔ یعنی ہم بول لیتے ہیں تو ایک جیسے، لیکن جو اس کا معنی جب ہم کو پتا چلتا ہے تو ہم سوچنے پر مجبور ہو جاتا ہے کہ بولے تو ٹھیک تھے لیکن غلط کیسے ہو گیا۔ ہمارے جو نمبر تھوڑے بہت کٹ جاتے ہیں وہ الفاظ کی وجہ سے ہی کرتے ہیں، کیونکہ کبھی کبھی ہم لکھنے کو کچھ اور لکھ کچھ دیتے ہیں، حرف کچھ ہونا چاہیے، تلفظ کچھ اور ہو جاتا ہے، تو اسی طریقے سے تھوڑا بہت ہمارا نمبر اس میں بھی کرتا ہے۔ تو یہ جو سیکھ لیں گے تو یہ بورڈ ایگزام میں بھی کام آئے گا اور ہمارے روزمرہ کی زندگی میں بھی کام آئے گا۔ ہم سیکھ بھی لیں گے کہ کون سا لفظ کہاں سے نکلتا ہے اور کون سا لفظ کون سے حرف سے شروع ہوتا ہے۔ تو آئیے، یہاں پر سب سے پہلے ہم نے کیا لکھا ہوا ہے، الفاظ، اور یہ ہے معنی، یعنی اس کا الفاظ ہے اور یہ اس کا معنی ہے۔ تو سب سے پہلے ہے ارض، یعنی زاد سے ارض کا معنی کیا ہوتا ہے، زمین۔ زاد سے ارض کا معنی کیا ہوتا ہے، زمین۔ اور یہاں پر عرض عین سے جو ہوتا ہے، اس کا ہوتا ہے چوڑائی یا پیش کرنا، یعنی اس کا معنی یہ ہوا کہ عرض کا معنی یا تو چوڑائی ہوگا، کہتے ہیں نا کہ یہ اتنے عرض کا ہے، یہ اتنا ہے بھائی، اتنا ہے، تو چوڑائی جو لمبائی چوڑائی ہوتی ہے اس کو عرض بھی کہتے ہیں، اور عرض کا معنی یہ بھی ہوتا ہے پیش کرنا۔ سمجھے، کسی کی خدمت میں پیش کرنا، بولتے ہیں نا کہ میں آپ کے سامنے کچھ مصرع عرض کر رہا ہوں، یا آپ کے سامنے میں کوئی ایسی بات عرض کر رہا ہوں، تو وہ عین سے ہوتا ہے۔ ٹھیک ہے، آگے دیکھیے کیا لکھا ہوا، اسراف۔ اسراف جو ہے وہ فا سے ہے اور یہ یہاں پر صاد ہے۔ اسراف کا معنی ہوتا ہے صرف کرنا، یعنی خرچہ کرنا۔ اسراف کا معنی کیا ہوتا ہے، صرف کرنا، یعنی کسی کو دینا، جیسے کسی کو کھانا پروستے ہیں تو کھانا صرف کرنا، کسی کو پیسہ دیتے ہیں تو پیسہ صرف کرنا، یہ ہوتا ہے۔ اور یہ اسراف جو ہے، اسراف یعنی سین سے، اس کا معنی ہوتا ہے فضول خرچی، یعنی جس میں پیسہ نہیں لگانا چاہیے اس میں جو ہم پیسہ لگا دیتے ہیں اسی کو کیا بولتے ہیں، فضول خرچی۔ اب یہاں دیکھیے حال، حال جو ہے یہاں پر بڑی ہا سے ہے، اور حال کا معنی کیا ہوتا ہے، حالت۔ حال کا معنی کیا ہوتا ہے، حالت۔ اور یہاں پر جو چھوٹی ہا سے حال ہے، یہاں پر حال کا معنی ہوتا ہے سفید، اور حال کا معنی ایک وہ بھی ہوتا ہے جو کھیتوں میں نمی ہوتا ہے اس کو بھی حال بولتے ہیں چھوٹی ہا سے۔ اور حال کا معنی ایک اور ہوتا ہے کہ جو ہم جیسے کوئی بڑا بڑا کمرہ ہوتا ہے اس کو بھی حال بولا جاتا ہے۔ ٹھیک ہے، آگے دیکھیں یہاں پر لکھا ہوا بعد، با الف زبر با دال ساکن، جیسے یہ لکھا ہوا ہے بعد۔ بعد کا معنی کیا ہوتا ہے، دیکھیں بعد کا معنی ہوتا ہے ہوا، جنگل، بیابان، جو کھیت پتھار ہوتے ہیں، بڑے بڑے کھیت اور جو چوراہا وغیرہ ہوتا ہے اس کو بعد بولا جاتا ہے۔ بعد کا معنی ہوا بھی ہوتا ہے، لیکن یہاں پر ایک ہے بعد، یعنی با عین دال،
बाद का माना होता है पीछे, कुछ देर के बाद, समझे। तो बाद जो होता है बोला एक ही जाता है, लेकिन लिखा अलग अलग जाता है, उसका माना भी तब्दील हो जाता है। बाद और बाद अलग अलग हो जाता है, ठीक है। और देखिए अबद और इसका अबद का माना क्या है? बंदा। अबद का माना क्या है? बंदा, यानी कोई इंसान को बंदा होता है ना, अल्लाह का बंदा, उसी को अबद बोलते हैं। और अबद जो है अलिफ से, ये क्या होता है? इसका माना होता है हमेशा। और एक बात और बता दूं, ये वाला और ये वाला, ये दोनों वीवीआई क्वेश्चन है, समझे। अबद और अबद ये दोनों क्या है? वीवीआई क्वेश्चन है। तो इसको आप नोट भी कर सकते हैं, जहन में नोट कर लीजिए अभी, ठीक है। आगे क्या लिखा हुआ देखिए, हजर। हजर जो है बड़ी हा से हजर, हजर का माना क्या होता है? पत्थर। और छोटी हा जो है हजर, इसका माना क्या होता है? जुदाई। हजर और हजर फर्क है। हजर जो बड़ी हा से, उसका माना क्या है? पत्थर। और जो छोटे हा से हजर है, उसका माना क्या है? जुदाई। देखिए हौल, हौल जो है बड़ी हा से, उसका माना है ताकत। और हौल जो है, हौल का माना है दहशत। हौलनाक, हौलनाक और हौलनाक। हौलनाक किसको बोलते हैं? ताकत को। और हौलनाक जो होता है छोटी हाथ से, उसको बोलते हैं दहशत गर्दी। जाल, जाल तो सब जानते हैं, जाल भी होता है, जो मछली जिससे मारते हैं वो भी जाल होता है, मच्छरदानी होता है वो भी जाल होता है, बहुत तरीकों का जाल होता है। तो जाल जो होता है वो क्या होता है? फंदा। एक वो जाल भी होता है जो दुश्मन हमारे खिलाफ चाल चलते हैं, जाल बुनते हैं, समझे। जैसे कोई फौजी होता है, आप बॉर्डर वगैरह पे जाएंगे तो बहुत सारी जगह जाल बिछा होता है, जमीन खोदकर नीचे लकड़ियां वगैरह नुकीले डाले रहते हैं, तो उसको भी जाल बोलते हैं। जाल, जाल का माना क्या होता है? फंदा। अब एक है जाल, यानी जी माइन लाम, जाल। जाल का माना क्या होता है? नकल करना, यानी कॉपी करना, किसी का कॉपी करना, चाहे वो कोई भी चीज हो, नाट हो, गाना हो, या कोई भी ऐसी चीज हो जिसको हम कॉपी कर लिए हैं, उसका देख के नकल कर लिए हैं, उसको क्या बोलते हैं? जाल बोलते हैं। आगे देखिए बाज, बाज और बाज, ये भी क्या है? वीवीआई है, याद रखिएगा, ये भी वीवीआई है, इसको भी क्या कर लेंगे आप? नोट कर लेंगे। बाज और बाज, बाज का माना क्या होता है? चिड़िया। और बाज का माना भी ये भी होता है सुधरना, यानी हम बोलते हैं ना कि भाई तुम्हें बार बार समझा रहा हूं, तुम बाज आ जाओ, यानी तुम सुधर जाओ, नहीं तो फिर आगे हम कुछ करेंगे। तो बाज जो होता है, इसका माना एक चिड़िया भी होता है, जो बहुत मशहूर चिड़िया है बाज, जिसको आप नाम भी सुने होंगे। और एक क्या होता है? बाज यानी सुधरना, यानी किसी को बोलते हैं भाई तुम बाज आ जाओ, ये काम छोड़ दो, ये काम से बाज आ जाओ, यानी सुधर जाओ। आगे क्या है? बाज, यानी बाइन और ज़ाद, बाज। बाज का माना होता है कोई और, समझे। यानी बोलते हैं ना बाज आदमी ऐसे होते हैं, यानी बहुत सारे आदमी ऐसे होते हैं, बाज उसी में लगाया जाता है। तो ये थे मुतरादिफ अल्फाज, यानी हम जैसे अल्फाज। एक अल्फाज हैं, बोले एक जैसे जाते हैं, हरफ हमारा एक जैसा लगता है, लेकिन माने जो हैं इसके तब्दील होते हैं। तो उम्मीद करता हूं कि वीडियो अच्छा लगा होगा। वीडियो में अगर आपको कोई भी परेशानी, कोई भी ऐसा चीज दिक्कत दे रहा है जो आपके समझ से बाहर है, तो एक बार प्यारा सा कमेंट जरूर कीजिएगा। मैं सबका कमेंट का जवाब देता हूं, और मैं आपके भी कमेंट का जवाब दूंगा। और आपका मैं बहुत शुक्रगुजार हूं कि आपने अभी तक जो सब्सक्राइबर बढ़वा दिए हैं वो 370 के लगभग हो चुका है। तो ऐसे ही मुझे प्यार देते रहें और आगे बढ़ाते रहें। अभी तक के लिए बस इतना ही। कल इंशाअल्लाह ताला कुछ और चैप्टर में आपके सामने लेकर आऊंगा और बोर्ड एग्जाम की तैयारी अच्छे से कराऊंगा। अभी तक के लिए बस इतना ही। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।